ਉੱਚੀਆਂ ਬਹਿਣੇ ਦਾ ਵਿਰਾ ਮੁਸਾਫਰ ਸਯਾਦਾ ਦਾ ਚੁਰਵਾਨੀ ਇੱਕ ਵਾਰ حسین بادشاہ دے سونے پتر علی اکبر دا بند پڑھدا پیا اے میرا وی دل بن گئی میں حسین دے پتر دی تنوں ہور بس سنا کوشش کرائے تھوڑے بیٹھے وے بے نیازی نہ کرائے حسین دا سونا پتر علی اکبر شروع کر کھڑا چلو ہاں جی نہ آوے تہائے تے ضرور کرائے جی بھلو وی چاچا دی اندے پردے ہونی ماں شبیر تے راضی ہوے نوکراں لکھ دو پڑھدا رہاں سیدہ دے ٹرون اکبر میں دی نہیں دوسی میں جی زندگی دا سرمایا سیدا دہائی موسم تری شادی دا نبی سیرا سگان دفایا مات میں ادادا رو اکبر دبا برون دا کھڑایا رو رو کیا دے اکبر تر دور دے کاری او میں تو آپ چسنا تساں بہت سونا پوترا حسین دا علی اکبر بھلا وی بابا نوکراں دعا کر چھوڑے ماں شبیر دی راضی ہووی بہت سونا پوترا حسین بادشاہ دا علی اکبر بھائی جان جتنا سونا اتنا بڈڑے پیو کو پیارا ہے جتنا پیارا اتنا شبیر او کھٹو رہے ماتمیا دا رو جتنا شبیر او کھٹو رہے اتنا حسین بادشاہ سونا بچڑا گھوڑے دی زین تو اتنا اوکھا نہ تھا اللہ دی جاتے آکس بابا سونے بچڑے دا آخری سلام ہے اللہ دا پیا بھلو اے بابا نو کر ہما شبیر دی راضی ہوے سیدہ دے ابالے تیاری نہ کر میرا سونا بچڑا اٹھڑا پیو ہی آندا پی میرا امام جوان بچڑے تو ٹرئی قدم چاویا میرا امام مٹی تے جھڑ پویا نو کر ہما بابا میرا امام قدم چاویا و شبیر مٹی تے جھڑ پویا باندھا اٹھدا اوکھا سنبھلدا میرا امام جوان بچڑے دی لاش تے آئے سیدا دے اکبر اک کھول میرو دیکھ میں تیری لاش تے بہو اوکھا ہویا ماتمی ادا دارو میرا امام آ کے اک کھول اکبر میرو دیکھ میری دید مک گئی ہے تیری لاش تے اوکھا آیا اس علاقے لو علی اکبر دی اک کھولی ہے علی اکبر بابے تو رٹھائے رو کے اکبر دے بابا جھڑا میں آ دوڑ تھوڑے موت کیوں ہے میرا امام ادا لال تو ایک جات جھڑا ہے میں قدم قدم تے جھڑدا ہاں جوانی مانے ماں حسین دے جی بابا نو کرا میرا امام ادا لال تو ایک جات جھڑا ہے میں قدم قدم تے جھڑنا بس مت میں اخی لفظ وین شروع بس بنا ہو ونجا میرا امام ادا اکبر تو یو خلت ہے میں تیری لاش تے او کھایا اکبر میرے نال مدد کرا ادے بابا کیڑی مدد اکبر اپنی ابائی میرے گل پا میں اپنی باواں تیری کمر چنا علی اکبر دے بابا کنے دے غریب دے اکبر تو لتھے میں نے تریے بھنی خیمہ دے دروازے تے آ گئی ہیں جڑی رو رو کے دن لے تگے منت لا سکو جیندا پوتر ملا بلاو اے بے ماں شبے دے لے تگی ہے منت لا جیندا پوتر ملا اکبر میں بھیڑا نال وعدہ کریا جو میں جیندا ملے ساں علی اکبر دے بابا ہر بھین دا اپنا مقدر تسیں وعدہ کرایو میں وعدہ کر کے ڈراما اکبر دے بابا میرا ستویں دا وعدہ میں کو برچی کھا گئی اللہ جانے میری بھین دے کیویں ودی نبدی ہو سی جی بابا نو کر اکبر دے بابا ہر بھین دا اپنا مقدر اللہ جانے میری بھین دے کیویں ودی نبدی ہو سی بس مات میو میں امام دے اکبر گلاں دا ٹائم نہیں تو جوان ہے تیری جوانی دی موت ہے مت تیرے تے موت آ ونجے تیری موت سن کے منیاں بھیڑی خیمہ تو بہ لگیا ون اکبر تیری
ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਨਾਲੋਂ ਮੈਂ ਕੋ ਬਹਿਣ ਦਾ ਬਰਕਾ ਵਦਾ ਫਿਆਰ ਹੈ ਆਵਾਜ਼ ਰੋ ਬਈ ਬਲੋ ਬਈ ਮਾਸ਼ਾ ਬੇ ਅਕਬਰ ਆਪਣੀਆਂ ਬਾਈ ਮੇਰੇ ਗੱਲ ਪਾ ਮੈਂ ਆਪਣੀਆਂ ਬਾਵਾ ਤੇਰੀ ਕਮਰੇ ਬੈਨ ਅਕਬਰ ਕੁਝ ਜ਼ੋਰ ਤੋਲਾ ਕੁਝ ਮੈਂ ਲਾਵਾਂ ਹਮ ਆਦਮੀ ਆਜ਼ਾਦਾ ਰੋ ਜਵਾਨ ਬਜਰੇ ਲਈ ਪਿਓ ਦੇ ਗੱਲ ਚ ਬਾਈ ਪਾਏ ਨਾ ਜ਼ੈਫ ਪਿਓ ਜਵਾਨ ਬਜਰੇ ਦੇ ਕਮਰੇ ਚ ਬਾਈ ਪਾਏ ਨਾ ਯਾ ਅਲੀ ਕਰਕੇ ਮੈਂ ਨਹੀਂ ਮਾ ਮਾਠਾ ਔਖਾ ਉਠਾਇ ਮੰਗੀ ਕਰੋ ਦੁਆ ਅਸ਼ਾਲਾ ਕੇ ਜਵਾਨ ਦੇ ਰਾਜ ਬੁੱਢੜਾ ਪਿਓ ਨਾ ਚਾਵੇ ਲਾ ਕੇ ਆ ਲਿਆ ਪਿਓ ਜੀ ਨਾ ਜਾਵੇ ਮੋਇਆ ਗੱਲੇ ਕਦੇ ਨਾ ਜਾਵੇ ਜਵਾਨ ਬਚੜਾ ਹੈ ਜ਼ੈਫ ਪਿਓ ਹੈ ਮਾਤਮੀ ਔਰ ਡਾੜੀ ਸ਼ਬੀਰਾਂ ਦਾ ਚੁੰਮਦਾ ਹੈ ਕਦਮ ਜ਼ਮੀਨਾਂ ਦੇ ਚੁੰਮਦੀ ਹੈ ਸਿਆ ਦਾ ਦਲਾਲ ਮੇਰੇ ਨਾਲ ਗਾਣੇ ਕਰੇ ਦਾ ਜੋਰ ਅਕਬਰ ਮੈਨੂੰ ਰਾਹ ਦਿਖੇ ਦਾ ਜੋਰ ਓ ਮਾਤਮੀ ਓ ਮੇਰੇ ਇਮਾਮ ਜਵਾਨ ਬਚੜੇ ਕੋ ਚਈਆ ਦਾ ਹੈ ਅਕਬਰ ਦਾ ਸਰ ਮੁੰਡੇ ਤੁਲਾਵਣ ਲੱਗ ਗਿਆ ਗੁੱਟੇ ਗੁੱਟੇ ਚੜ ਲੱਗ ਗਈਆਂ ਨਾਖਰੀ ਵਹਿਣ ਚਿਹਰੇ ਦਾ ਰੰਗ ਸੁਰਖ ਹੈ ਮੇਰੇ ਮਾਂ ਵਜੜੇ ਕੋ ਗਰਮ ਰੇਤ ਸਮਾਇਆ ਹੈ ਕਰ ਬਲਾਓ ਜੇ ਗਰੀਬ ਸਰ ਤੋਂ ਮਾਮਾ ਲਹਾਇਆ ਹੈ ਖੈਮਾ ਦੇ ਪਾਸ ਦੇ ਕੇ ਆਦ ਜਿਨਾ ਮਿਲਣੇ ਮੇਰੇ ਓ